گمبٽ ۾ گونگي نوجوان شمن ڪوريء ڪاٺ مان ريل گاڏي تيار ڪئي آهي ۽ ست ڪلوميٽر مفاصلو پنڌ ڪري پنهنجي امڙ سان محبت جو انوکو اظهار ڪري سڀني کي حيران ڪري ڇڏيو آهي. معذوري کي مجبوري نه سمجهندڙ گونگي نوجوان شمن ڪوريء پنهنجي گهر ۽ گمبٽ کان پري تقريبن ست ڪلوميٽرن جي مفاصلي تي ڳوٺ ابوبڪر سولنگي ۾ آري مشين تي پورهيو ڪندو آهي. گونگي نوجوان ڪاٺ جا ٽڪرا هٿ ڪري ريل گاڏي تيار ڪرڻ کان پوء موڪل ملڻ تي پيادل ريل گاڏي سميت پنڌ ڪري ڪکائين اجهي پهچي پنهنجي جيجل امڙ کي ريل گاڏي جو تحفو ڏنو ته سندس امڙ به پنهنجي جگر گونگي پٽ کي ڀاڪر ۾ ڀري ڳراٽڙي پائي پيار ڏنو. نوجوان جي امڙ ٻڌائي ٿي ته پٽ شمن ڪوري پيدائشي گونگو آهي جيڪو مون کان پري آري مشين تي پورهيو ڪندو آهي. هو ڪاٺ جي ٽڪرن مان انجڻ ۽ 14 گاڏا تيار ڪري مون وٽ ڪاهي آيو آهي. هوڏانهن گمبٽ شهر مان ريل گاڏيء سميت پيادل ويندڙ گونگي نوجوان کي ڏسي ماڻهو حيران ٿي ويا. شهرين، واپارين ۽ ڊکاڻڪو ڪم ڪندڙ پورهيتن سندس ذهني صلاحيتن تي کيس سلام پيش ڪيو آهي. گمبٽ شهر جي روڊن، رستن ۽ گهٽين مان ڪاٺ واري ريل گاڏي گذرڻ لڳي ته ننڍا وڏا سڀ چوڻ لڳا ريل گاڏي اچي وئي، ريل گاڏي اچي وئي. ان سلسلي ۾ گمبٽ جي شهريء، ڊکڻ ۽ گونگي نوجوان جي امڙ ڪوشش ڊجيٽل سان ڳالهائيندي چيو ته. ابا هي گونگو آ ويچارو حاجي عثمان جو پٽ آ آري تي ڪم ڪندو آ آري مشين تي آهي گونگو مزور آ ويچارو ٽوٽن ٻوٽن جو ڪم ڪندو آ رولا شاخ تي ويٺا آهن ڪوري آهن حاجي عثمان ڪوري جو پٽ آ ابا. هي اسان جو دوست آ گونگو آ ۽ ڪارپينٽر به آهي الحمدلله هي هن ٽرين جيڪا تيار ڪئي آ هيء پنهنجي حوصلي سان ماشاء الله تيار ڪئي اٿئين. اسان به هتي ڪارپينٽر آهيون، ڊکڻ به آهيون. ماشاء الله هي اسان جو ساٿي آهي هن تي آري جو ڪاريگر به آهي سائين. ٻڌو سائين آري جو ڪاريگر به آهي ان معنيٰ پنهنجي باوجود هيء پنهنجي خيال ۾ هيء جيڪا تيار ڪئي اٿئين گونگو آهي سائين. ٻڌو سائين گونگو آ هي پاڻ ڪوري آ نالو ڪونه ٻڌائي سگهندو آ اسان هن کي سلام پيش ٿا ڪيون هن پنهنجي حوصلي سان پنهنجي معنيٰ گونگو ٿي ڪري هي تمام هڪڙي ٽرين تيار ڪئي آ ۽ اسان کي معنيٰ حيران ڪري ڇڏيو اٿئي تمام جيڪو آ اسان هن ۾ تمام خوش آهيون ۽ اسان ٿا چئون ته جيڪو آ هن غريب جو تدارڪ ڪيو وڃي ۽ هن کي جيڪو آ غريب معذور ڪوٽا مان جيڪو آ هن کي ڪائي به سرڪاري نوڪري ڏياري وڃي. هي توهان جو ڇا ٿئي؟ پٽ آ مان. هي توهان جو پٽ آ؟ ها. هن جو نالو ڇا آهي؟ شمن. شمن نالو اٿس؟ ها. هي ڀلا ڄائي ڄم کان گونگو آ ڇا؟ ها ڄائي ڄم جو گونگو آ. اڇا هي ريل گاڏي ڪاهي هتي آيو آهي هي ڪنهن ڏي توهان ڏي آيو آهي يا ڪنهن ڏي آيو آ؟ مون ڏي آيو آ. توهان سان ملڻ آيو آ؟ ها. هي ڪٿون آيو آ هينئر؟ هينئر آيو آ ماڇين مان. اسان ته غريب آهيون با هاڻي جو گهرڙو آهي منهنجو گهرڙو آهي اسان کي اها طاقت نه آهي جو اسان پنهنجي ٺارايون. ناظم ڄامڙو، ڪوشش ڊجيٽل، گمبٽ.